الزول في اللون على طروازيام ميطون شحال يقعد نخدم انا طروازيام ميطون الساقية دنوغال نهضر فين كترون كوم دابيتود دي شامبيونا دي ليكيب لا جي اس كا un petit peu امشي تزراموك لي زيفينمون كيكتارون لي ديكلاراسيون بوا اني ولا غاوين تاني ولا اشو لي ريزولطا يتسفون لي زيفينمون ياكيني صافي كنبداو نهضر في البروميير سوجي الساقي ونهضر كان في جو في با نمشي نقارن ونترنو يرا الزيت يتمس الدنيا كان يوث الحاجه بغي غتيديني باسكو جو بونس بلي الي امبورطونط تسعى المعنى مليح كويني طارون ديال لا جي اس كا لا كنت كويني طارون اما لا جي اس كا ديال الفوتبول كاين ناسيونال les revendications l'Arachie Guinée ils se demandent le départ de la direction le départ des actionnaires le départ de tout le monde d'après eux pour eux ils veulent libérer la JSK qui dit on va libérer la JSK rendre la liberté à la JSK les discussions en Guinée كاين دوال يون l'événement qui pour moi est un événement très important خاطر كوينيك تدوموندين اكثر الديبار لا ديريكسيون بالك سعان دي ريفونديكاسيون لي ريفونديكاسيون تنفهمنا dans le sens دا est-ce que la première revendication c'est اكثر de l'ouverture du capital non c'est autre chose ذا الحاجه النظام خاطر كما نهضر كيستيون ريزولطا جو بونس الى قرا كود دي ضرون شغل كايني سورتو المومون ياكي عندها مازاليك اون كورس بور غانيي كيلك شوز مازاليك اون كورس باش او موان تكفو البوديوم دونك مازاليك اون كورس ديال لا كومبيتيسيون ايكا ناسيونال ثم ثوارا دونك شغل الا قرا دي ضرو ثوره ما نهضر في الطون عند دوسان دي زيفينمون ياكين ما نهضر دا نوت كوتي انطف لا سيزوني غيليندي لا ديريكسيون يليندي اكو لونطرينور يليندي تو الكلوب اكو pas mal de personnes pas mal de gens ou des supporters يقولن ند بلي l'objectif نل الكلوب يليندي c'était le maintien بظن عند dans certains matchs يتيجوزو le 1er novembre pour ne citer que CSC là contre Stif dans ces matchs là dans beaucoup d'autres matchs يتيجوزو le 1er novembre il y a eu des événements extrasportifs des actes de violence غير les supporters بغرسن ديريكتومون غنطف الماتش نصطيف لا جياسكا تبد المانتيان فاك كونفيرمي المانتيان ينس نزمرد نيني يتلمس لا سيزون الا باللي المانتياني اللي طاكي مي وين لوبجيكتيف نلعب كونتر سطيف يجيوزو يا يو دي زيفينمون في تسلموس خلال شغل دابا عندها تروح لا ديريكسيون لي تريبينز دوموندي لي سيبورتور اي غير يطارون لي زيفينمون ياكيني اي غير يطارون الشغل ياكيني هذا نشتاقيني يقلقنا تنظر سي كو ويكيني يخدم لي بوليميك يصطاد ويكيني خسارني يصطاد pour les joueurs نسن parce que pour l'adversaire طاروا partout du monde mais les joueurs ينك ليكيب ينك ودي كيلعبن لا توني ينك يصطاد ينك تخسر دو بروميير لا ديرنيير مينوت c'est pas logique ou les joueurs guinéens pour le moment ils ont pas déshonoré la JSK ils sont toujours en course dans toutes les compétitions ثورة وقيت يوث الحاجة تيسنات وإذا كي comme d'habitude يستخدم من les réseaux sociaux
pour faire les déclarations يخدمن pour critiquer وانا pour encenser une déclaration وذاك وسننقرر ساعة مرة ضربتها فرا. Mais je ne vois pas l'utilité أتهضر ثورة. Je ne vois pas l'utilité تروح تكسد لا ديريكسيون تكسد اكس ايكغيك ثورة باسكو كلش هادي يغلي كلش هادي يغرق ليكيبا كتغرق لكن يبغوا لي الحال وزمع ضرا دون 2 نا 3 موا تبدل كلش وتقيم كومبليني ماشي كان لا لوجيك ثاقي عندك كاين لا لوجيك. دونك ويكي جو بونس كي لا قد فهمني ما ننسى مي سلا مانيبيولاسيون et des talons de l'équipe en du football national en général, les rachis qui sont derrière Cholegui, vous aurez oublié, les supporters en les supporters en qui soutiennent les idées, les pas il ne faut pas les exclure puisque tu soutiens une wiki donc c'est pas des supporters. Ceux qui soutiennent ou ceux qui font la propagande à Guinée, les statuts à Guinée. Un supporter qui soutient la direction pour eux, c'est pas un supporter de la GSK. Donc, direct l'exclusion. Quand on supporte l'équipe, supporter le même club, mais il faut que le supporter se pose les bonnes questions. Il faut qu'il se pose les bonnes questions. Déjà, Wigini, il demande à la propagande. Est-ce que ça s'entend personnellement? Est-ce que ça s'entend personnellement? باش تزرد ذا شوف غان لي زانطونسيون سن ريالمون اسكو هاد الصح زمرنا ذا غان لي زاكسيون زمرنا ذا غان الكلوب زمرنا ذا وين الكلوب سخيلا قدري من نمشي تقارن ادا سن ويكي ساعه نخلى قدري من يفون بوزي طب لا ذا غان لي زاكسيون هاكيني سي سيور ما تبغى خيلا قدري من فوين لي بروب وينك ساعه لي زاكسيون تا هو ليكيب سا لوجيك. دونك الا قرا غاليني البياج من لا مانيبيولاسيون c'est tout. Donc j'ai pensé qu'il a une nouvelle fois toujours l'équipe qui a تجي ترونكي تجينا تلعب بالون تخسر تربح تخمني غادي ذاكي تكاليفي ذاكي وكيف الفوتبول ابري فان السيزون خمنا بيرلون ورينا شحال شو قدران ذاكي ريكروتمون اسكيلها اسكيفوح se poser les bonnes questions dans tous les secteurs اتيفولوي ذا انت شو كيخصون تبدل الحاله سي صا مي ما هاد السن الغاشي qui font toujours des problèmes depuis un certain temps dès le stade surtout Tizi-Ouzou qui font toujours des problèmes à leur propre équipe. Donc pour ma part des fois je me pose la question est-ce que صح حملنا l'équipe again ما تعرض stade une personne c'est le mousse qui supporte la même équipe. Je ne vois pas الحملاقي الصعيدي l'équipe كذا شو تفهم غير خاطر كويكي خلا قلنا ديك السن لان نوثني يدي تبروبوزين لي جوار لان نوثني لي زاجون لي جوار لان نوثني كتساوين لي صالير لي جوار كي شغل كي نزراتوك وخلاتي دينان ساعدينا في الديريكت اون ديريكت خلاتي دينان نزراتنوك ويجيني فغاندي انتي كدو غادن برو هادو غن لا وايد نسني شغل كي نزرات ذاكي كلانديس. دونك فوالا سي جوست une analyse كي فاينا كنت تعرفون خاطرك كاين جو فوا با ميكا جوار الى فا ليكيب بيس الى في ستاد دينس لي سيبورتور يسخسرون دو لا بروميير لا ديرنيير مينوت ابري قارن ils donnent pas satisfaction. جو مشي شيك سير صراحه الستاد ديك ليكيبي à domicile les supporters ينكك تسخسرون دو لا بروميير لا ديرنيير مينوت شو يمكنوا لا بغانا تفا بالون وتغلا توش شو ذا كاسكو سي كوا سا tu veux pas soutenir l'équipe qui ne la soutient pas تروح ويا الستاد واش كي اوبليجي تروح هذا الستاد واش كي اوبليجي ينيك دمود سي راك تشيني ولا فارا ça n'existe pas. نوري لي ريزولطا لا جي اس كا لي برينسيبال بوين بويا تيزيوزو سيتي ان ويكل. Donc il faut se poser les bonnes questions. Gagner, il y a un chi dedans. Le prochain match là, j'ai contre Pskra. C'est le point positif dans le match qui contre Pskra, c'est qu'il se jouera à huis clos. Donc c'est une occasion, il a GSK, d'essayer d'avoir 3 points.
ذي كي سرون امبورطونت مليح في البروغرام يتسعى لي بروشان جورني تلعب كونتر بارادو وتروح على السي ار بي ذي 20 اوت. دونك لي 3 بوين بسكرا سون امبورطونت مي لي 3 بوين ديال ميم بسكرا سون امبورطونت. يفو ساتوندر كو ليكيب بسكرا تغلق كلش تسيي داك البوت تسيي لي اغريسيف تسيي خلال شغال. دونك لا جي اس كا الى قد سيزي لي شونسين ستوطالي الماتش هاكي الى قد سيدي الى قال لي جوار ديال انكونسيون باللي الماتش كي الى قد ربحان باش القيمن توجور او كونتاكت لك لي بريمير بلاص. شامبيون كي غادي تدني غادي تولعب جوسكو دانيير مينوت جوسكو دانيير انستون. الديبي دو سيزون نيغد الفافوري avant le match de la GIAS contre le CRB, les favoris principaux c'est le CRB parce qu'ils ont une bonne dynamique pour le moment à Kathouran. Donc on verra. Pskera qui est en difficulté, mais Pskera qui pose des difficultés à toutes les équipes. Nous voilà contre le CRB, nous voilà contre la GIAS. l'USMA 2-0. Donc c'est une équipe à ne pas prendre à la légère ou vous allez les joueurs de la GS Kazan Choualagi. Mais pour la contre un scène, il faut changer le système de jeu. Je pense qu'il faut solidifier un petit peu le milieu de terrain. Le match avec beaucoup de joueurs offensifs, ça ne peut pas fonctionner. On a une éternité l'extra sportif tellement vague qui est le football. ذاكي كان يقلن الفوتبول بارقان اوفرتور دي كابيتال اصلا تفتح الكابيتال اللي ويجي باش وي كذا انفيستين اون راكاي كي انفيستي دون السبور il se ça devient des racailles qui le dirigent et tout. Donc ولاش لا l'ouverture دي كابيتال لا والو وثيتشوي كالو كيدري من اماتور ويكالو لعب دينا نولي ونا يلعب نضال اسكاد ياس حبيب ناقي نقلا تحويسن يدري من ولاش يدري من ذاكي اش هداس ولاش. tous les avis sont acceptables la chaîne كيز مع المدني ما يعجبهان كون تزرع من كذا. بون قيمت ذي لهنا ورثي مدينه.